اسرار. ادا ڀوتار سان ملڻو آ ڀوتار اندر آهي گهر ڏي. ڀوتار سان ملڻو آ تنهنجو نالو ڇا آهي؟ نالو ادا منهنجو گامون گامون جاگير ڳوٺ جو آهي سائين. ٺيڪ آ ٻه منٽ صبر ڪر. ڀوتار جاگير کان گامون آيو آ چئي ٿو ته مان کي ڀوتار سان ملڻو آ. ها بابو وٺجي وٺجان وٺجي ٺيڪ آ. ادا ڇا ٿيو؟ اچان؟ ها. السلام عليڪم ڀوتار. وعليڪم السلام. ڀوتار مان هي توکي 5 6 وونٽ ڏنا آهن اسان جي تو ڪا پوري ئي نٿي ٿئي نه بجلي نه گئس نه پاڻي ڪا سهولت ئي ناهي روڊن جو چوهه ڇا ڳالهه آ ڀوتار. تون آيو ڪاٿون آن مان کي اهو ته ٻڌاء. ڀوتار تون مان کي نٿو سڃاڻين؟ پٽ اهي ڳوٺ جو آيو آهيان تون مان کي نٿو سڃاڻين؟ وڏي ڳالهه آ وونٽ وٺڻ لاء ڀڳا ٿا اچو هاڻي تو سڃاڻيو ئي نٿا اسان کي ڇو؟ منشي تون هن کي سڃاڻين ٿو؟ ڀوتار مان هن کي پهريون دفعو ٿو ڏسان مان نٿو سڃاڻيانس. صاحب توهان جا سڀ ڪم پورا ٿيندا جيڪي جيڪي تو وونٽ مون کي ڏنا آهن. هڪڙو وونٽ تنهنجو بجلي جو آ، بجلي جو ڪم هلي ٿو، انشاء الله بجلي توهان وٽ پهچي ويندي. ٻيو توهان جو وونٽ آ پاڻي جو، پاڻي مٿو کليو آ، انشاء الله اهو به توهان وٽ پهچي ويندو. جيڪو توهان جو ٽيون وونٽ آ اسڪول جو، ڊاڪٽر وڃي اسپتال ۾ آ، جيئن جيئن ٺيڪ ٿيندو انشاء الله توهان وٽ پهچي ويندو. باقي گئس جو مسئلو آ، گئس جا پائيپ لائين پيا وڇائين ٿا، اهي به توهان وٽ پهچي ويندا. باقي ٽينشن ڪنهن ذري جو به نه ڪيو، جيئن مان توهان ڏي آيو هوس وري ٻيهر توهان ڏي ائين ايندس، اهي ئي اميدون کڻي، اهي ئي پنهنجا اميد آسرا کڻي توهان وٽ پهچي ويندس. صاحب، ٽرڪيون ڀرجن ٿيون پٿرن جون، توهان جا روڊ رستا صفا وي آء پي ٿي ويندا، اصلي هلندو ته ڪرندؤ پاڻ. ها، باقي نلڪن ۾ توهان کي نلڪا به هڻائي ڏينداسين، ڳڙيندو پاڻي ايندو ئي ڪانه. ڀوتارا سهولتون ته ڪا شيء جون ناهن. اتون اسان جا ٻار گهرئون نڪرن ٿا، نه ڪا بس آ، نه ڪو روڊ آ. ايڏي ته گپ اهي، ايڏي ته گپ اهي، آڙي جيتري ٽاپ اهي. ڀوتار ڪهڙيون سهولتون اسان کي ڏنيون اٿو؟ ڪا سهولت ڪونهي، ڪا شيء جي سهولت ڪونهي. اسان هاڻي ڪاڏي وڃون؟ توهان کي وونٽ ڏئي ڦاٿا آهيون، اسان هاڻي ڪيئن ڪيون ڀوتار؟ مان کي خبر هجي ها ته توکي وونٽ ئي نه وٺي ڏيان ها ڀوتار. اري آيا آهون ته سڃاڻي نٿو، ڪمدار کان پڇين ٿو ته هي ڪير آ؟ وڏي ڳالهه آ توهان کي وونٽ ڏئي اسان مطلب ڇو اسان توهان کي وونٽ ڏنوسي مان چوت ۾ توهان سڀن کي وونٽ سڀن کان وٺي توهان کي ڏنو مان صفا چوت آ صفا مان چريو آ توکي وونٽ وٺي. صاحب توهان جي ايندڙ پنجن ڇهن سالن جي اندر وري مان توهان ڏي ايندس ان اندر ۾ اگر توهان جي ڳوٺ ۾ بجلي يا روڊ ڪا به شيء ٺهي وڃي نه مان وري ذميوار آهيان.